Bonjour, je sais que tu sais, et tu sais que je sais. Je voulais aujourd'hui entamer une série de petites vidéos concernant un dossier vital qui intéresse tout le monde. هي الدجاج هي البيض والدجاج la volaille, l'élevage de volaille, de viande blanche, la dinde, et tout ça, je vais réserver des petites vidéos parce que c'est un dossier d'actualité. Il est de tous les jours. كل شيء تيحب الدجاج، كل شيء تيحب البيض، كل شيء تيحب بيبي. وهذا الشيء دغيا من ليلة وضحاها. Et en plus, c'est une alternative providentielle. هذا الشيء ما كانش عندنا قبل عام 70 1970 بالضبط. هذه 48 عام 47 عام ما كانش يدور عندنا الدجاج الرومي ولا البيبي الرومي ولا البيض بهذا الشكل هذا. Alors, pour commencer, d'abord je vais parler de mon histoire. غنتكلم على القصة ديال حياتي. علاش؟ لأنه ما نكذبش عليكم حتى أنا ربيت الدجاج وربيته شحال هادي. Et je vais y revenir, mais seulement غادي نعاود لكم قصتي مع الدجاج ومع الفرارج مع الحمام ومع الزرزور. تعرفوا الزرزور ولا تعرفوش؟ مع تقول الله من نهار اللي خلاقيت من عام كانت عندي 6 سنين تعشقت في واحد الفليسه صغيره في مزاد. كان خاير الله يرحمه تيربيها عنده فليسه صغيره تياكلوها شويه ديال السميده وغادي نحماق عليها. هي تبات قدامي هي نبقى نشوفها تعمل تي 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 تي. À 6 ans, j'étais déjà tombé amoureux de ce poussin. Et vraiment, il m'a marqué avec le poussin. J'étais encore petit enfant, rêveur, mais paresseux. Rêveur, mais paresseux. Et ce rêve va devenir bientôt réalité. Et cette réalité va dépasser le rêve. Parce que j'étais à la tête de quelques millions de poulets de chair, quelques centaines de mille de poules pondeuses et quelques centaines de mille de dindes. Voilà. Vous êtes bien avertis de ce qui vous attend après. Alors, سنين داك الفليسة عمرها ما مشات لي من بالي. من عام 10 سنين واحد ما انا هواد في الطلعة الكبيرة وانا جبرت واحد المرأة تتبيع دجاجة ب7 الفلالس. سقسيتها قلت لها بشحال؟ قالت لي ب 110 ريال، سيتادير 5 درهم 50. هو تنجري عند الوالد تنقول الله يرحم والديك بابا الله يرحم والديك. قال لي شنو حبيتي تخلع؟ لأنه شاني حد نحماق، لأنه رغب داك العربية. قلت لها ما تبيعهاش أنا ما نجيلك بالفلوس. ومنين بقيت تنرغبو ونزاوك فيه alors que les 5 dirhams 50 étaient très durs pour lui الله يرحمه. il les a sortis il me l'a donné وطلعت تنجري وخديت الدجاجة ب7 الفلالس وديتها للدار في السطح ولست نتفرج فيها. et ça m'a fait un bonheur intérieur. et puis كنا تنطلعوا للسطح لانه ما كاينش شي دار فاس اللي ما عندهاش القفز وما عندهاش الدجاج وما تتسناش البيض، لانه البيض ما غنجبروه تنتسناو الدجاجه تولد البيضه. الو تسمعها تتقاقي وحنا جالسين صغيورين 10 سنين 12 عام تنشوفوا الدجاجه فوقاش تولد داك البيضه وتتمية تلقاو هي سخونه وتعملوا لها هكذا تيبوسوها وتنهودها ونسلقوها ونقسموها بالخيط الابيض باش كل واحد ياخذ ربيع شويه الملحه والكمون. Quelle merveille! Bon Dieu, ça me revient. Et j'étais tellement heureux. À tel point que واحد النهار كنت عندي عندي واحد البويت صغير بحال واحد البنيقه وباع شريت فروج تنديتو معايا تيغني لي تيغوت في الليل. هذا الحماق. اي بي ميو كسا تنسمع تقول لهم كيفاش تجي الفلوسه؟ قال لك اسيدي خصها تحضن عليها البيضه. فين البيضه؟ مشيت شريت بيضه ودخلتها بواحد الحك ديال التبن وبقيت تنتسناها مده 20 يوم تنتسناها باش يخرج لي فلوسه. كاسكو جيتي naïf à ce temps-là. Et il a fallu attendre 15 ans pour voir mon frère réaliser le premier poulailler في واحد 30 ولا 40 دجاجه وشي جوج الفرارج حنا تنشوف فيهم وحنا فريمون ابايي وتنتسناهم يولدوا البيض. كنا تنهزوا 4 5 البيضات.
عام 71 رجعت طبيب، وبديت ناخذ شويه الفلوس. الو مشيت جي رياليزي مون غيف، درت شجنة عندي في السطح وتنطلع نتفرج فيهم. مي عام 76 دخلت الميدان، مي سيت فاسي ماشي في الدجاج البلدي، في الدجاج الرومي، لانه صدفه انا جالس في واحد كتار بوقنادل، وتنشوف واحد لاروبي دايما لابس الجلابه وجالس يتكي قدام ذاك المحل ديالي. بحال ما دزت عنده قلت له واش تعمل؟ قال لي ما تعمل شيء. قلت له لا، فاش تعمل في خدمتك؟ قال لي تربي دجاج. قلت له عندك دجاج؟ قال لي ايه. قلت له نشوفهم، هو كان جاري. قال لي ادخل. انا دخلت وجبت شي داكشي مشيت. En 76 j'étais déjà professeur à la faculté de médecine. حمقوني ذاك الفلان. منين جاوك هادو؟ قال لي كاينين. قلت له كيف تتعمل لهم؟ قال لي تنربيهم في السخانه. قلت له واش يمكن؟ قال لي اسي الديكتور يبني الكوري وانا نعمرو ونشركو انا وياك. En 1976, retenez bien cette date, en 1972, la société marocaine de volaille avait fait faillite. C'est une société allemande. مشات دخلنا الدجاج البيض في المغرب في تمارا او الكولات، حتى واحد ما حب ياكل داك الدجاج البيض. انا عام 76 عملت مغامره مع هاد السوسي. Et alors là, je vous laisse pas rêver encore. Je reprendrai pour vous parler de ce rêve qui est devenu réalité, et la réalité a dépassé mon rêve. Alhamdulillah wa shukroullah. Alors, merci cette terre noble, ce Maroc. Merci mes amis. Merci les Marocains et les Marocaines. Et vive le Maroc!